پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تو ویلی دی اصبرو صبر کوئی حتی تلقونی علی الحوض تردی چی تاسو ملاو شئی ما سر پا حوض کوثر باندی. امام بخاری دا روایت دیر پر رو چی یعنی حوض کوثر دا حق دے دا ثابت دے دا بدا قیمت پورزی نزکا پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تو وی چی صبر کوئی دا کم وقت پوری حوض کوثر باندی ملاقات پوری او دیکھ زمان دا پارا دیر کلی فائدہ او نصیحت پروت دی چی دا دنیا پا دی امتحانونو او پا دی فتنو باندی او پا دی سختو باندی پا دی با سبر کی کچر تیو مسلمان باچا دا باندی راغی تا سر ظلم کو تا سر زیادے کو ستا حق کھوڑو پا دی با سبر کی او صبر بکی او پا دی صبر او پا دغی صبر او پا دی صبر کم وقت پوری صبر حتی تلقونی علی الحوض حوض کوثر پوری صبر حوض کوثر پوری صبر دا مؤمن شان دا سیو فائدہ دی کدنو امام بخاری دینا دا حوض کوثر ثابت اول وائد